ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. غۇلجا شەھىرىدىكى بىر ئائىلىلىكلەر قورۇسىدا 24 ئائىلە كارانتىنغا ئېلىنغان. تۈركىيە سەھىيە مىنىستىرى فاھرېتتىن غوجىنىڭ باياناتى خىتاينىڭ نارازىلىقىغا ئۇچرىدى. ياپونىيەدە كارانتىنغا ئېلىنغان يولۇچىلار پاراخوتىدىكى يەنە 60 كىشىدە ۋىرۇس بايقالدى. نىگېرىيەدە ئېغىر دەرىجىدە تېررورلۇق ھۇجۇمى يۈز بەردى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە، شەرقىي تۈركىستان غۇلجا شەھىرىدىكى بىر ئائىلىلىكلەر قورۇسىدا 24 ئائىلىنىڭ بىراقلا كارانتىنغا ئېلىنغانلىقى ئىلگىرى سۈرۈلدى. چەت ئەلدىكى خىتاي تاراتقۇلىرىنىڭ قەيت قىلىشىچە، كارانتىنغا ئېلىنغان بۇ ئائىلىلەر كورونا ۋىرۇسى دەپ ئاتالغان ۋۇخەن ۋىرۇسىدا يۇقۇملانغان ئىكەن. شەرقىي تۈركىستاننىڭ ئىلى ئوبلاستىدا ۋۇخەن ۋىرۇسى ئۈرۈمچى شەھىرىدىن قالسا ئەڭ كۆپ بايقالغان جاي. يەرلىك دائىرىلەر ھازىرغا قەدەر مەزكۇر ئوبلاستتا 10 نەپەر يۇقۇمدار بايقالغانلىقىنى ئىلگىرى سۈرۈپ كەلدى. لېكىن كۆزەتكۈچىلەرنىڭ قەيت قىلىشىچە، غۇلجا شەھىرىدە 24 ئائىلە ۋۇخەن ۋىرۇسىدىن يۇقۇملىنىپ كارانتىنغا ئېلىنغان بولسا، بۇ يەرلىك دائىرىلەرنىڭ يۇقۇملۇق ئەھۋالىنى تولۇق ئېلان قىلمايۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ. ئامېرىكىدىكى بۈيۈك تاڭ ناملىق بىر ئۆكتىچى خىتاي تېلېۋىزىيە قانىلىنىڭ خەۋەر قىلىشىچە، كارانتىنغا ئېلىنغان يۇقىرىقى 24 ئائىلە غۇلجا شەھىرىدىكى سىجى خۇاچىڭ، يەنى تۆت پەسىل چېچەكلىك شەھەرچىسى ناملىق ئاھالىلەر قورۇسىغا جايلاشقان. خەۋەردە مەزكۇر شەھەردىكى بىر خىتاي ئاھالىسىنىڭ بەرگەن ئۇچۇرى نەقىل كەلتۈرۈلۈپ، بۇ ئائىلىلەرنىڭ بەزىلىرىنىڭ ئۆيىگە بەند قىلىنغانلىقى، بەزىلىرىنىڭ يۇقۇمدارلارنى يىغىۋېلىش ئورنىغا ئېلىپ كېتىلگەنلىكى ئىلگىرى سۈرۈلگەن. بۇ ئۇچۇر يەرلىك دائىرىلەر شەرقىي تۈركىستان مىقياسىدا بايقالغان يۇقۇمدارلارنى 49 نەپەر دەپ ئېلان قىلغان مەزگىلدە ئوتتۇرىغا قويۇلغان. ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق سەھىيە سالامەتلىك كومىتېتى 9-فېۋرال ئېلان قىلغان ئۇقتۇرۇشىدا، يەكشەنبە كۈنىگە قەدەر مەزكۇر رايوندا بايقالغان يۇقۇمدارلارنىڭ 49غا يەتكەنلىكى، يۇقۇمدارلارنىڭ 11 نەپىرىنىڭ بىڭتۈەندە، 38 نەپىرى يەرلىكتە ئىكەن. لېكىن كۆزەتكۈچىلەر يەرلىك دائىرىلەرنىڭ يۇقۇمغا دائىر ئۇچۇرلارنى كونترول قىلىپ، ھەقىقىي ئەھۋالنى يوشۇرۇۋاتقانلىقىنى ئىلگىرى سۈرمەكتە. مەلۇم بولۇشىچە، نۆۋەتتە يەرلىك دائىرىلەر ۋىرۇسنى كونترول قىلىشتا ئامانلىق كۈچلىرىنى ئىشقا سېلىشقا باشلىغان. ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق جامائەت خەۋپسىزلىك نازارىتى 10-فېۋرال ئۇقتۇرۇش چىقىرىپ، ھۆكۈمەتنىڭ ۋۇخەن ۋىرۇسىغا قارشى تۇرۇش تەدبىرلىرىگە ئەمەل قىلمىغان پۇقرالارنىڭ قاتتىق جازالىنىدىغانلىقىنى ئېلان قىلغان. تۈركىيە سەھىيە مىنىستىرى فاخرەتتىن غوجا 7-فېۋرال كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزۈپ، تاجسىمان ئۆپكە ياللۇغى ۋىرۇسىغا قارشى ئېلىنغان تەدبىرلەر توغرىسىدا مەلۇمات بېرىپ، خىتايدىن ھەر خىل ھايۋانلارنى، ھەر خىل ھايۋانلاردىن ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنى تۈركىيەگە ئىمپورت قىلىشنىڭ چەكلەنگەنلىكىنى جاكارلىغاندىن كېيىن، خىتاينىڭ ئەنقەرە تۇرۇشلۇق ئەلچىخانىسىنىڭ نارازىلىقىغا ئۇچرىغان. فاخرەتتىن غوجا باياناتىدا ئالدى بىلەن خىتايغا قاتنايدىغان ئايروپىلانلارنىڭ ئۇچۇشىنى ۋاقىتلىق توختاتقانلىقىنى، 2 كۈن بۇرۇن چەت ئەللەردىن كەلگەن بارلىق يولۇچىلارنى تەكشۈرگەندىن كېيىن رۇخسەت قىلىنىۋاتقانلىقىنى، 17 ئايرودرومدا ئېلىپ بېرىلىۋاتقان تەكشۈرۈشتە ھازىرغىچە ھېچقانداق بىر يولۇچىدا تاجسىمان ئۆپكە ياللۇغى ۋىرۇسى بايقالمىغانلىقىنى بايان قىلغان. سەھىيە مىنىستىرى فاخرەتتىن غوجا مەزكۇر ۋىرۇسنىڭ ئادەمدىن ئادەمگە يۇقىدىغانلىقى جەزملەشكەنلىكىنى، ھازىر بۇ ۋىرۇسنىڭ قايسى ھايۋاندىن چىققانلىقى تېخى ئېنىق بولمىغانلىقى ئۈچۈن، يۇقۇملىنىدىغان كېسەللىكنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇ تەدبىر قارارىنى ماقۇللىغانلىقىنى، ئىمپورت قىلىنىشى توختىتىلغان ماللار ئىچىدە ھەر خىل تىرىك، ئۆلۈك ھايۋانلارنى، ھايۋانلاردىن ئىشلەپچىقىرىلغان بۇيۇملار، دېڭىز مەھسۇلاتلىرى، ھايۋان ياغلىرى قاتارلىقلارنى ۋاقىتلىق توختىتىشنى قارار قىلغانلىقىنى ئېلان قىلغان. تۈركىيە سەھىيە مىنىستىرى فاخرەتتىن غوجا 7-فېۋرال كۈنى مەزكۇر باياناتنى بەرگەندىن كېيىن، خىتاينىڭ ئەنقەرە تۇرۇشلۇق ئەلچىخانىسى دەرھال بايانات ئېلان قىلىپ، تۈركىيە ھۆكۈمىتىنىڭ بۇ قارارىغا نارازىلىق بىلدۈرىدىغانلىقىنى بايان قىلغان. خىتاي ئەلچىخانىسىنىڭ باياناتىدا تۈركىيە ھۆكۈمىتى چىقارغان قارارغا ھەيران قالغانلىقىنى ھەمدە ئەنسىزلىككە سېلىۋاتقىنىنى، شۇڭا قاتتىق نارازىلىقىنى بىلدۈرىدىغانلىقىنى، دۇنيا سەھىيە تەشكىلاتى خىتاي بىلەن بولغان تىجارەتكە چەكلىمە قويۇشنى قوللىمايدىغانلىقىنى، ھەتتا قارشى تۇرىدىغانلىقىنى تەكىتلىگەن. ۋۇخەن ۋىرۇسى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، تۈركىيەدە خىتايلارغا بولغان كۆز قاراش ئۆزگەردى. خىتاينىڭ تۈركىيەدىكى ئابرۇيى يەنە بىر قېتىم تۆكۈلدى. بۇرۇن تۈركلەر خىتايلارغا ئۇيغۇرلارنى جازا لاگېرلىرىغا قامىدى دەپ باشقىچە قاراۋاتقان بولسا، ئەمدى ۋۇخەن ۋىرۇسى بىلەن باشقىچە قارىماقتا. خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدە ئوتتۇرىغا چىققان يېڭى تىپلىق كورونا ۋىرۇس يۇقۇملۇق ئاپىتى سەۋەبىدىن ياپونىيەدە كارانتىنغا ئېلىنغان يولۇچىلار پاراخوتىدا يەنە 60 كىشىدە مەزكۇر ۋىرۇس بايقالدى. كيودو خەۋەر ئاگېنتلىقىنىڭ بىلدۈرۈشىچە، يوكوھاما پورتىدا سەيشەنبە كۈنىدىن بېرى كارانتىنغا ئېلىنغان ۋە ئىچىدە 3700 يولۇچىسى بار بولغان پاراخوتتا ۋۇخەن ۋىرۇسى بىلەن يۇقۇملانغانلارنىڭ سانى 130غا يەتكەن. ياپونىيە سەھىيە مىنىستىرلىكىدىن بىر مەسئۇل كىشى يەنە 60 كىشىدە ۋۇخەن ۋىرۇسى بايقالغانلىقىنى ۋە پاراخوتتىكى ھەممەيلەننى بىر-بىرلەپ تەكشۈرۈش پىلانلانغانلىقىنى بىلدۈردى. ياپونىيەنىڭ پايتەختى توكيوغا يېقىن يوكوھاما پورتىغا لەڭگەر تاشلىغان يولۇچى پاراخوتىدا ئەڭ دەسلەپ خوڭكوڭلۇق بىر يولۇچىدا كورونا ۋىرۇسى بايقالغاندىن كېيىن، ئالدىنقى ھەپتە كارانتىنغا ئېلىنغان ئىدى. 2019-يىلى 12-دېكابىر خىتاينىڭ خۇبېي ئۆلكىسىدە بايقالغان يېڭى تىپلىق كورونا ۋىرۇسى قىسقىغىنە ۋاقىتتا باشقا نۇرغۇنلىغان شەھەر ۋە دۆلەتلەرگىچە تارقىلىپ كەتكەندىن كېيىن، خەلقئارا سەھىيە تەشكىلاتى جىددىي ھالەت ئېلان قىلغان. خىتاي بۈگۈن ۋۇخەن ۋىرۇسى سەۋەبىدىن ئۆلگەنلەر سانىنىڭ 1020دىن ئاشقان ۋە يۇقۇملانغانلار سانىنىڭ 42638گە چىققانلىقىنى ئېلان قىلدى. نىگېرىيەنىڭ شەرقىي شىمالىدا بوكو ھارام تېررورلۇق تەشكىلاتىنىڭ توسۇۋېلىنغان يولدا كۈتۈپ تۇرۇۋاتقان ئاپتوموبىللارغا ھۇجۇم قىلىپ، 30 كىشىنىڭ جېنىغا زامىن بولغانلىقى بىلدۈرۈلدى. ئاپتوبۇس شوپۇرى ئادامۇ سالىھ بوكو ھارام تېررورچىلىرىنىڭ ئەسكەرلەر مائىدوگورى داماتورو تاشيولىنى كېسىپ ئۆتىدىغان ئائونو رايونىغا كىرىپ چىقىش بىخەتەرلىكىنى نەزەردە تۇتۇپ، توختىتىپ قويۇلغان ئاپتوموبىللارغا ھۇجۇم قىلغانلىقىنى، نۇرغۇن كىشىلەرنىڭ جېنىغا زامىن بولغانلىقىنى، نۇرغۇن ئاپتوموبىللارنى ۋەيران قىلغانلىقىنى بىلدۈرگەن. بورنو ئۆلكىسى ۋالىيسى باباگانا زۇلۇم ھۇجۇمدا 30 ئادەمنىڭ جېنىدىن ئايرىلغانلىقىنى بىلدۈردى. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.